Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Wassalatu wassalamu ala asyrafil anbiya wal mursalin sayyidina Muhammad wa ala alihi ajma'in. Amma ba'du, yang terhormat Ibu Kepala SMK Negeri 6 Jember, yang terhormat Bapak Ibu jajaran manajemen SMK Negeri 6 Jember, yang terhormat Bapak Ibu tenaga pendidik dan kependidikan SMK Negeri 6 Jember. Syukur alhamdulillah kita panjatkan kehadirat Allah Subhanahu wa taala berkat rahmat taufik dan hidayahnya. Kita masih diberi kesehatan kesempatan oleh Allah Subhanahu wa taala untuk bisa menghadiri acara tahlil virtual yang sudah memasuki insyaallah sudah memasuki malam ke-6 ini. Mudah-mudahan apa yang kita laksanakan pada malam hari ini mendapatkan ridha dari Allah Subhanahu wa taala dan mudah-mudahan yang kita baca pada malam hari ini menjadi tambahan amal ibadah untuk almarhum Bapak Nanang Tugiono dalam rangka menghadap kepada Allah Subhanahu wa taala. Amin. Shalawat wa salam ala Rasulullah Muhammad sallallahu alaihi wasallam beserta para sahabat-sahabatnya tabi tabi'in kita termasuk di dalamnya. Amin Allahumma. Allahumma amin. Bapak Ibu yang dirahmati Allah, untuk malam hari ini kita langsung mulai acara sambilan Pak Bari untuk sambutan insyaallah mulai besok malam itu kepala suku. Mari kita mulai karena waktu sudah menunjukkan jam 27. Mohon maaf tadi memang sinyal ini agak sulit untuk bisa masuknya. Nah, marilah kita mulai. Al-Fatihah ala Quran dan Mustafa Muhammad sallallahu alaihi wasallam wa ala alihi wa sahbihi wa sallam. Khususan ila al-anbiya wa mursalin wa salihin wa syuhada wa al-alama wa abdul qadir jalani wa sallam sallam ala jaddi wa jaddati wa abi wa ummi ummati wa akhi wa ahwati wa habibi wa habibatin Allah yadghashum bir rahmati wa ridwan wa yuqaddisu israrahum wa ya'la darajatuhum fil jannah fa Allah alaina ya Allah min barakatihim wa yanfa'na ya Allah bi fid dunya wad dunya wal akhirah shaylul lailu mul fatiha أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ثم أرسلنا إلى أرواح جميع أهل القبور من المسلمين والمسلمات والمؤمنين wal mu'minat barihu barihu sumusunillah wa abaina wa ummahatina wa ajdadina wa jaddadina wa nusususan ila ruhi Habib Salim bin Mohsin Al-Hamid tanggul wa sumususan ila ruhi ke Haji Mahfud Abdul Hanan wa sumususan ila ruhi jami' awliya ila ta'ala wa nusususan ila ruhi Bapak Nanang Tugiono wa fadallahu ta'ala dhunub wa bishafatir Rasulullah Muhammad sallallahu alaihi wasallam. Al-Fatiha. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. تقبل الله منا ومنكم تقبل يا كريم. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في عناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون
إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم إن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتي ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم ناجعون وإن كل لمنا جميع لدينا محضرون فآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من النخيل وعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملت فيما فلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل ساعات كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلق يسبحون وآية لهم أن جعلنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء طعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توسيعا ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداد إلى ربهم ينشرون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في صور
ولم يكون ثم أزواجه في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من الرب الرحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن معمره نكسه في الخلق فلا يعقلون ما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا هو قرآن مبين يظهر من كان حيا ويحيى القوم على الكافرين أو لم يروا ما خلقنا لهم عملت أيدينا أن نعلم لها مالكون فدلناها لهم منها ركوبهم ومنها يأكلون وفيها منافع ومشارب أفلا يشكرون فاتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند لا يسبق قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قل يحيي الذي أنشأه وهو بخلق عليم سبحان الذي بيده ملك كل شيء وإليه صدق الله العظيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد من شر حاسد إذا حسد. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. رب اغفر لي ولوالدي آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل
وبالآخرة يوقنون أولئك على هدى من ربهم أولئك هم المفلحون وأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من الذي يشفع عنده إلا بين أيديه ولا يخفي من علمه ما شاء وسع السماوات والأرض وهو العلي العظيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير فإن أنزل إليه من ربي والمؤمنون قل آمنا بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانا ربنا وإليك المصير لا لها ما أبد عليها ربنا لا تؤاخذنا إن نسينا ربنا لا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا واغفر لنا وارحمنا واعف عنا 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 واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين برحمتك يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا ورحمة الله وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله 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 حسبنا الله ونعم الوكيل ونعم المولى ونعم النصير ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليك أفضل ذكري فألم أنه قوله لا إله إلا الله حي المجد لا إله إلا الله حي الباق لا إله إلا الله حي دائم لا يموت لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله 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 محمد رسول الله لا إله إلا الله
محمد رسول الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله على النبي صلاة الله لا إله إلا الله على النبي سلام الله لا إله إلا الله محمد رسول الله اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على سيدنا ومولانا محمد يا رب صل عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم سبحان الله بحمده سبحان الله العظيم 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 يا الله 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 يا رحمن يا رحيم يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة يا الله بها يا الله بها يا الله بحسن الخاتمة اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأمتي وبارك وسلم أجمعين ثم نخبنا خصوصا إلى روحي بابنا ننتقل اللهم اغفر له وارحمه وعف عنه وشهد لله لهم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا يا ربنا ولك الحمد كما ينبغي لجلالك وجهك الكريم وعظيم سلطانك والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه وسلم الحمد لله رب العالمين اللهم صل وسلم وبارك على سيدنا محمد في الأولين وصل وسلم وبارك على سيدنا محمد في الآخرين وصل وسلم وبارك على سيدنا محمد في كل وقت وحيد وصل وسلم وبارك على سيدنا محمد في الليل الأعلى إلى يوم الدين اللهم تقبل وأوصل ثواب ما قرأناه ونور ما تلوناه من القرآن العظيم وما هللنا وما سبحنا وما استغفرنا وما صلينا وما سلمنا على سيدنا محمد صلى الله عليه وسلم في هذا المجلس المبارك هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة نقدم صواب ذلك ونهدي لحضرة سيدنا وحبيبنا وشفيعنا وقرة أعيننا محمد صلى الله عليه وسلم ثم سوسن إلى الأنبياء والمرسلين والصالحين والشهداء والعلماء وعبد الجلال والأئمة المجتهدين والحفاظ المبصرين وأهل طاعتك أجمعين في برها وبهرها ثم سوسن إلى روح آبائنا أمهاتنا وأجدادنا وجدتنا ونخص سوسن إلى روح بابنا اللهم اغفر له وارحمه وعافه واعف عنه اللهم اغفر له وارحمه وعافه واعف عنه اللهم اغفر له وارحمه وعافه واعف عنه اللهم لا تحرمنا اجره ولا تفتنا بعده واغفر لنا وله ولاخوان الذين سبقونا بالايمان ولا تجعل يا الله في قلوبنا غلا للذين امنوا ربنا انك رؤوف رحيم اللهم انزل الرحمة والنعمة والمغفرة على جميع أهل القبور من المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات ارفع لهم الدرجات وضاعف لهم الحسنات وكفر عنهم السيئات وادخلهم الجنة مع الآباء والأمهات يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي اللهم اجعل يا الله قبره روضة من رياض الجنان ولا تجعل يا الله قبره فرطا من حفار النيران اللهم اجعل يا الله ابواب السماء روحه واكرم مبصره في قبره اللهم ربنا آتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار اللهم انا نسالك موجبات رحمتك وعزائم مغفرتك والسلامه من كل اثم والغنيمه من كل بر والفوز بالجنه والنجاه من النار والعفو عند الحساب ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار توفنا مسلمين وألهكنا يا الله من الصالحين صلى الله على سيدنا محمد
النبي الأمي وعلى آله وصحبه بارك وسلم والحمد لله رب العالمين. تقبل منا دعائنا ببركة الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله Terima kasih Bapak Ibu telah menyaksikan proses ini dari pembacaan Suratul Yasin dan tahlil ini kita hadiahkan kepada saudara kita Bapak Nanang Tugiono. Mudah-mudahan apa yang kita baca pada malam hari ini menjadi tambahan amal ibadah bagi beliau dalam rangka menghadap kehadirat Allah Subhanahu wa taala. Mudah-mudahan alam kuburnya, alam barzah, di alam kuburnya diberikan keluasan oleh Allah Subhanahu wa taala, diberi taman-taman surga-Nya Allah Subhanahu wa taala. Amin. Allahumma amin. Untuk selanjutnya saya kembalikan kepada Bapak Ahmadi dari saya. Sekian, terima kasih. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Terima kasih Bapak Ibu. Seperti biasa sebelum diakhiri kegiatan kita lakukan proses dokumentasi. Monggo Bapak Ibu yang belum menyalakan kameranya silakan dinyalakan kameranya. Saya akan hitung hitungan ketiga. 1, 2, 3. Oke, sekali lagi Bapak Ibu. Sekali lagi, hitungan ketiga. 1, 2, 3. Oke, terima kasih Bapak Ibu atas kehadirannya. Saya selaku host, mohon maaf apabila ada kata-kata yang salah. Saya akhiri, wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. Budwi, semangat. Terima kasih, alhamdulillah. Terima kasih, Putri ngantuk. Putri 5 watt. Putri, Bu, berdoa nih, Bu. Berdoa, Bunda. Berdoa. Kan sama-sama berdoa. Bapak Ibu, Wahyu. Ini istrinya Pak Haryanto juga sakit. Sekarang. Sakit. Sakit apa ya? Ini... Barusan saya chattingan sama Pak Har, katanya di rumah sakit apa? Di spesialis kandungan. Di rumah sakit mana? Kemungkinan di Lumajang mungkin Bu, tapi belum dibales lagi tadi. Nggak tahu apa cuma kontrol atau apa, nggih. Iya. Sakit nggih. Ya mudah-mudahan segera cepat sembuh semuanya. Ya. Amin. Amin juga Pak Haji, didoakan Pak Haji. Amin. Insyaallah. Oke, terima kasih. Saya undur diri untuk salat. Terima kasih. Terima kasih. Terus bisa di